আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। আজকে আমি আপনাদের মাঝে এমন একটা রুকাইয়া দিতেছি যাদের স্বামী স্ত্রীর ভিতরে একেবারে মিল মহব্বত নাই বলতে চলে। স্বামী স্ত্রী থাকা সত্ত্বেও একদম মহব্বত নাই, মনে হয় একে অপরকে চিনতেছেন না। এই রুকাইয়া শুনলে আপনার স্বামী স্ত্রীর ভিতরে অগাধ মিল মহব্বত হবে। এমনকি যাদের এক পর্যায়ে ডিভোর্সের কাছাকাছি চলে গেছেন মন মিলিনোর কারণে, একে অপরের দূরত্বর কারণে, যাদের একে অপরের দূরত্বর কারণে স্বামী স্ত্রীর ভিতরে বিচ্ছেদ হয়ে যাবে, মানে ডিভোর্স হয়ে যাবে, তারাও যদি মন মানসিকতা ভালো রেখে নিয়তকে ঠিক রেখে এই রুকাইয়া আপনি যদি শোনেন একাধিকবার, কিছুদিন যদি শোনেন, তাহলে আপনার সেই পূর্ণ ভাঙ্গা সংসার আবার জোড়া লাগবে। সেটা দেশে হোক বিদেশে হোক, আপনি যদি বিশ্বাস করেন আল্লাহর কালামকে, তাহলে অবশ্যই আপনার সেই ভাঙা সংসার জোড়া লাগবে। এবং কেউ যদি স্কিপ করেন তাহলে কিন্তু হবে না। কোনো শর্ত নাই, শর্ত শুধু এটাই, আপনার আল্লাহর কালামকে বিশ্বাস করেন, আল্লাহকে বিশ্বাস করেন, আল্লাহর নবী হযরত মুহাম্মদ সাল্লাল্লাহু আলাইহি সাল্লামকে বিশ্বাস করেন, আপনার ভাঙা সংসার অবশ্যই জোড়া লাগবে ইনশাআল্লাহ। তাহলে কি করবেন? প্রতিদিন সকালে এবং রাত্রে আপনার পরিস্থিতির উপরে নির্ভর করে, আপনার বর্তমানে কি অবস্থা, আপনাদের স্বামী স্ত্রীর ভিতরে মিল মহব্বত নাই, মিল মহব্বত হবে। যাদের মেয়ে ছেলে বিবাহ দিতে পারতেছেন না, বয়স হয়েছে, বিবাহ ভেঙে যাচ্ছে, আপনি নিয়মিত এই রুকিয়া শোনেন এবং দেখবেন যে পূর্ণ ভালো ঘরে আপনি বিবাহ শাদী দিতে পারবেন। যাদের সংসার বিশেষভাবে স্বামী স্ত্রীর মাঝে, আবার যারা মোটামুটি দীর্ঘদিন সম্পর্ক করতেছেন, প্রেম করতেছেন, বিবাহ করবেন, করতে পারতেছেন না, মানে শুধু ডেট বাই ডেট দিতেছে, ঘুরাইতেছে, মানে হচ্ছে না। আপনার অনেক টাকা পয়সা খরচ করছে, আপনার সময় লস করছে, এখন বিবাহের সময় রাজি নয়। আমি আপনাদেরকে বলবো এই রুকাইয়া আপনার জন্য, আপনাদের জন্য। আগুনের থেকেও বেশি দ্রুত কাজ করবে যদি আল্লাহর হুকুম হয়। তাহলে কি করবেন? রুকাইয়াটা শুরু থেকে শেষ পর্যন্ত আপনি কয়েকবার শোনেন, সকাল এবং বিকাল। দেখবেন যে আপনাদের স্বামী স্ত্রীর ভিতরে মিল মহব্বত হবে এবং যাদের প্রেম ভালোবাসা দূরত্ব হয়ে গেছে, দেখবেন যে পুনরায় আগের মতো মিল মহব্বত হবে, সেটা দেশে হোক কিংবা বিদেশে হোক। সবচেয়ে বড় কথা হলো আল্লাহ কালাম সত্য, আল্লাহ সত্য, আল্লাহ রাসূল সত্য, এই রুকাইয়া সত্য। কিন্তু প্রয়োজন শুধু আপনার বিশ্বাস করা। আপনি মনে দিলে, ইমানে এবং আমলে বিশ্বাস রাখেন আল্লাহর উপরে এবং আল্লাহর পাক কালাম শোনেন। তাহলে আর দেরি না করে চলেন শুনি। বিসমিল্লাহির রহমানির রহিম। فبأي آلاء ربكما تكذبان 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 فبأي آلاء ربكما
تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء
ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان
فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان
تكذبان فبأي آلاء ربكما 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 تكذبان فبأي آلاء
ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان
فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان